اساں دی چاہ مزے نی ہے؟ مزے نی ہے۔ نہیں مزے نی؟ کراچی میچ ہارنے بھی جی۔ نہ پچھو اج، ماڑے حالات۔ اچا بولو، کیا ہویا؟ ماڑے حالات اج جی، نہ پچھو۔ کراچی نا ہن دوا میچ شروع سا، ملتان ہے کہ بھی اصول ہونا کہ گھروں جناب پچھی تے اچھنا پینا۔ ہن اس کی جناب اساں گھروں بغیر جی، السلام علیکم پاکستان جی، میں برمان جنجوا، گلور راجگان یوٹیوب چینل، گلور راجگان ٹی وی تساں نی خدمت وچ حاضر۔ امید کرنے آں ٹھیک ٹھاک، فٹ فاٹ اور خیریت نال ہوسو۔ اج نی ویڈیو شروع کرنے آں، پنڈی آلی سائیڈ دا ساڑا سفر آ۔ اج نے ولاگ کی تھوڑی جی تساں کی سیر سفر تھوڑا جا اپنے نال کراساں۔ پنڈی سواں گارڈن آلی سائیڈ تے اساں جڑے آں۔ تے ویڈیو شروع کرنے تو پہلے جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی جناب سبسکرائب کری گھنو، گھنٹی نے بلے جناب اس طرح کری دبائی گھنو۔ اج نی ویڈیو سٹارٹ کرنے آں۔ اتھوں گڈی چ پٹرول پوایا تے نماز عصر نہیں پڑھی، تے اساں چلو نال ہی ولاگ نا اتھوں سٹارٹ کریے۔ پنڈی آلی سائیڈ تے جلے آں جناب، تے سفر مزید تساں کی نال شروع کرانے آں۔ صاحب اے، علامہ صاحب اے، انہاں نال اساں جلے آں۔ تے حاجی صاحب، ہور سناؤ، ٹھیک ہو تساں؟ حافظ صاحب سناؤ۔ کل او یاسر کی انٹرویو کے بعد میں سناؤ ہے، سردی بہوں ہے، تساں کی سردی تو نہیں لگنی زیادہ؟ یہ تو ہوئی نا۔ اصل وچ کافی موسم ٹھیک ہوئی گیا ویسے، تساں کیا آخنے ہو جی؟ موسم الحمدللہ، موسم بھی کافی بہتر ہوئی چکیا جی۔ تے دوسرا سردی بھی کافی گھٹ ہی، تے ویسے بہرحال الحمدللہ ہے کہ ساڑے علاقے نا بالکل پٹھوار نا رات ہے کہ بڑی ٹھڈی ہے۔ دیہاڑی نے ٹائم ہے کہ دھپ ہونی، تے دھپا بہنے نا مزہ اچھنا، لیکن اتنا نہیں اچھنا، کیونکہ ہن گرمیاں نی جڑا نا آمد آمد ہوئی گئی۔ تے باقی مزید بھی تساں کی سفر کرانے ہیں، پنڈی آلے پاسے تھی گرمی ہے بہرحال۔ گارڈن آلی سائیڈ تے اساں آئے ہوئے ہیں جناب، تساں دسیا سا پنڈی جلے آں، تے ایک گڈی گھننی، تے دعا کرو سودا ہوئی گیا، جے سودا ہوئی گیا فیر تساں کی جناب گڈی نی زیارت کراساں۔ تے چلو مزید بھی دسنے آں گڈی کیڑی گھننے آں اساں، تے ساڑے نال رہسو۔ اے جناب گڈی ہے، چیک کرنے پے آں، تے کوئی سمجھا جائی تے سودا کری گھنساں انشاءاللہ۔ تے جے سودا ہوئی گیا تے نال ہی جناب خوشخبری تساں نال سننے آلیاں کی، ویور کی، تمام چاہنے آلیاں کی دساں۔ بڑی خوبصورت جگہ یہ، بڑا خوبصورت علاقہ وا۔ اور آس پاس جناب بلڈنگ وغیرہ تکی سکنے ہو۔ تے جناب کیری بھی آندی وی۔ تے جناب سودا ہونا پیا، دعا کرو سودا ہوئی گچھے۔ یہ نا ایک بھی اصول ہونا کہ گھروں جناب پچھی تے اچھنا پینا۔ ہن اس کی جناب اساں گھروں بغیر پچھے آندا، ہن اس کی جناب سپیشل کال آ گئی کہ بھائی کتھا گئے ہوئے ہو؟ یہ ہن رپورٹ دینے پے کہ اساں کدھر گئے ہوئے ہاں۔ اس کی ہن کلاس ہوسی۔ دسنے جی کہ ملتان نی ٹیم جتنی بھی، میں انہاں اگے آخنا پیا ساں کہ وہ پچھلے سال جڑا ہویا سا کہ بھئی ٹاس جیتو میچ جیتو، وہ ٹاس جیتو میچ جیتو والا سسٹم آ، جڑی ٹیم جتسی ٹاس جو میچ جتنی بھی۔ بہرحال دعا کرو کہ کوئی ٹاس، کیا آخنے ہونے اس کی، ہاری بھی گچھا جناب۔ چمتکار ہوئی گچھا نا۔ ٹاس ہاری بھی گچھا تے نال میچ بھی جیتے، مطلب پہلی بیٹنگ والی میچ جیتا ہے تاں انٹرسٹنگ پیدا ہوسی۔ حسن جی، کیا سکور آیا؟ 60 سکور جی۔ 60 سکور، کتنے آؤٹ ہے؟ زیرو آؤٹ۔ ملتان نے 60 آؤٹ ہے؟ سب ملتان نے 60 آؤٹ۔ 60 سکور آ جی، 5 اوور۔ اچھا، اچھا، 60 سکور آ تے زیرو آؤٹ آ، تے ٹارگٹ کتنا؟ ٹارگٹ 206۔ کیا نا بنی گیا سی؟ نہیں بننا۔ مغرب ہوئی گئی، مغرب تو بعد کافی سارا ٹائم ہوئی گیا تے سردی کافی ہے، تے اساں آخیا چلو چاہ نی چسکی لائیے۔ تے خان ہوراں نے اتھے ہوٹلے پر آئے ہاں تے چاہ پین لگے ہاں۔ تے گرمو گرم چاہ، سردی چاہ پینے نا مزہ بھی اپنا جناب۔ حسن جی، چاہ مزے نی ہے؟ مزے نی ہے۔ نہیں مزے نی؟ تساں جی مزے نی ہے چاہ؟ زندہ باد، زندہ باد جی۔ چاہ سردی وچ ویسے بھی ڈھلے ڈھلے پینے نا مزہ ہونا جی۔ زندہ باد۔ ہے جی، حسن صاحب گھروں گھرا نکلتے نہیں جناب، تو ہن پچھے کزن نی کال آ گئی نے جناب، تے او حسن صاحب گھروں گھرا نکلیا کرو جناب، بالکل ہی۔ اے ہن جناب اشاریاں نال لگے وے، تے گھروں گھرا نکلیا کرو تے کوئی گھرے آلے تساں کی جڑا نا کوئی چلو تھوڑا جہا جدائی برداشت کرن۔ اے ہن محبت اے کہ مطلب 5 منٹ باہر ہوئے تساں جناب پچھوں کالاں اچھنے شروع ہوئی گیاں۔ اے ہن لگے جناب او بہرا جناب تو اگے اشاریاں نال لگا۔ اے دیکھو۔ حسن صاحب، کوئی خدا خوفی کرو۔ پنڈی نے نظارے کرو جی، پنڈی نے نظارے جناب، گلور راجگان ٹی وی نے سنگ۔ الحمدللہ جی، گڈی نا سودا ہوئی گیا۔ میران گڈی گھندی جناب، تے مزید گڈی نی تصویراں شیراں ہوئیاں، اور رات دی تصویراں شیراں کیا بناساں۔ بہرحال، دعا کریں میں سفر ہن اساں تھوڑا خالصہ نی طرف دوبارہ کرساں، کیونکہ ڈینجرس ایریا وا، تے دعا کریں میں اللہ پاک خیر خیر ساڑے کی گھر کھڑا ہے، تے مزید کوئی چلو اگے تھوڑا جہا ریکارڈنگ ہوئی تے تساں کی دسی ہے، تے اینڈ انشاءاللہ تھوڑا جہا اگے گچھی اساں دوبارہ کرساں۔ چلو۔ مسجد لوڑیا جناب، عشاء نی نماز نا ٹائم ہوئی گیا، نماز ادا کریے تے اس تو بعد پھر اگلا چلو واپسی نا سفر بھی طے کرنا، تے اللہ خیر کرے جی۔ چلو اب انہاں نال ساڑا گڈی نا سودا ہویا تے انہاں نا جناب اتھے کیفے بھی آ، اس نا تھوڑا جہا وزٹ کری کنے جناب دسنے آں۔ اے کیا کوئی ورائٹی شائٹی ہونی سر؟ اس وچ برگر، افغانی برگر ہے، پیزا فرائز ہے۔ اچھا۔ چائے شائے۔ تھوڑا جہا اچا بولو۔ اس وچ افغانی برگر ہے، پیزا فرائز ہے، اب بیف برگر ہے، ٹھیک ہے۔ چائے وغیرہ، کولڈ ڈرنک، سب چیزاں اس وچ ہونیاں۔ چلو، اے تساں مزید اس نا وزٹ بھی کرا، نوٹ کری کنو۔ اے جناب سواں گارڈن اتھے، اے لوکیشن ہی جناب سمپلی لوکیشن ہے اتھے۔ اچھو جناب، تے بڑی اچھی ورائٹی ہے، تے بڑے پیارے جی عزیز ہے جی، اللہ پاک انہاں نے رزق وچ برکتاں پیدا فرمائے۔ تے جناب ملاقات ہونی پئی آخری انہاں نال۔ اے جناب گڈی اگے جا رہی ساڑی۔ جی ٹی روڈ پر بڑا شدید رش ہے جناب۔ تے بس دعا کریں میں اللہ پاک ساڑا اگلا سفر آسان فرمائے، اساں ٹائمے نال جناب اپنے گھر پہنچی جاں۔ الحمدللہ رواتا اساں اپنے ایریے چ پہنچی آئے ہیں جناب۔ اے سامنے تساں تکنے ہو اے جی ٹی روڈ ہی، تے اے جڑی جناب روڈ ہی، اے کلر سیداں، کشمیر اور تھوڑا خالصہ نارا مٹور اے روڈ جانی جناب۔ تے الحمدللہ اساں فائنلی اپنی روڈ پر پہنچی آئے ہیں۔ پچھے بہوں رش سی، تے الحمدللہ اساں اپنی روڈ پر پہنچی آئے ہیں جی۔ تے جڑی نویں گڈی گھندی او پچھے ہی ہے جناب، تے ہن رواتا تے رکے ہوئے ہیں، انتظار کرنے او اچھن تے پھر اساں اگلا سفر شروع کرساں۔ ہن اساں رواتا انتظار کرنے پے ہیں جی، انہاں نا پچھلی گڈی اچھے پھر اساں جلساں۔ تے حسن صاحب کیا آخنے ہو میچ نے حوالے نال، کراچی میچ ہارنے بھی جی؟ نہ پچھو، اج ماڑے حالات اے۔ اچا بولو، کیا ہویا؟ ماڑے حالات اے اج جی، نہ پچھو۔ کراچی نا ہن دوا میچ شروع سا، ملتان سلطان جتی گئی جناب، لاہور کول جتی نا۔ تے ہن جناب کوئٹہ اور کراچی نا میچ جاری ہے اور میچ بھی کراچی چ آ۔ تے پتہ نہیں اج ویڈیو کس طرح بنتی ہوسی، پچھے گڈیاں نے بھی شور شرابہ قبول کرے ہوئے۔ بہرحال ہن مزید تھوڑا جہا اگے سو اگے سفر طے کرانے ہاں۔ تے کراچی بہرحال میچ فی الحال ہارنی بھی، پہلی بیٹنگ ہی، لیکن انہاں نے ست اٹھ آؤٹ ہوئی گئے سن۔ ست اٹھ آؤٹ ہوئی گئے۔ اے آخنے جی میاں صاحب نے دو شعر سناؤ، تو دو شعر آواز پتہ نہیں پہنچنی ہوسی نا، بہرحال تھوڑا جہا اساں زور لائی تے تساں نی آواز پہنچائی چھوڑنے ہاں کہ اے دنیا تن چار دیہاڑے، اے دنیا تن چار دیہاڑے، تے کی ایتھوں توں لے جانا، یار بنا لے کملی والا، جے توں جنت جانا۔ اور میاں صاحب آخری شعر پیش کرن لگا جی کہ بس کر میاں، محمد بخشا تے موڑ قلم دا کوڑا۔ اوئے ساری عمر دکھ نہیں مکدے، پچھے ورقہ رہ گیا تھوڑا۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، تے اس دن عید مبارک ہوسی، جس دن پھر ملاں گے۔ بسم اللہ ہوٹل چھپراں اتھا پہنچی آئے ہیں جناب، چوک پنڈوری کول آ۔ اتھا کوئی روٹی شوٹی کھانے ہیں جناب، تے ولاگ نا اینڈ بھی تقریباً اتھے ہی اساں کرساں۔ چلو، بسم اللہ چھپر ہوٹل بڑا پیارا ہوٹل ہے ماشاءاللہ جی، اچھی ریسپی ہونی اتھے۔ چھپراں ہوٹلے پر پہنچی آئے ہیں تے باقی ساڑی کابینہ بھی پہنچی آئی جی، تے کھانا شانا کھائی کنساں، تے اس تو بعد پھر چلو ویڈیو نا ولاگ نا اینڈ کرساں۔ تے کھانا شانا نا آرڈر دتا وا، تے اج نی ویڈیو وچ شور شرابہ بہوں ہوسی، بہرحال جی ہاں، قبول کریا جی ویڈیو۔ زندہ باد جی چاچو، یہ کھانا آ گیا جی، کھانا کھانے ہیں، پھر وائنڈ اپ انشاءاللہ کرنے ہیں۔ ماما بھائی۔ تساں اگر ویور کھانی تو آ جاؤ۔ بس جی، فی الحال بس روٹیاں جیڑا خیال رکھے۔ امید کرنے جی ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی، اپنا ولاگ اساں اتھے اینڈ کرنے آں جناب۔ زندگی وفا کیتی، ایک نوی ویڈیو نال، ایک نوی ولاگ نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اللہ پاک تساں کی اپنی حفظ و امان ہی رکھا جی۔ ہسنے رہو، وسنے رہو، اللہ سوہنے نے حوالے۔